سينما سمرة كابيزي رابيزي حيلنا للنبت فلتت حبوز دستا سحاب سنيت رفتا نخسر النهار سينما سمرة عب سينما سمرة تطعم زنك نحوري وعاما كوميدي دراما ملالات وزاتا سبورت فيلمتا ألبرت فيش لعلميتي هتانات عميتو زبالع السيطان سلام كبرات تخطاتلتي سينما سمرة كميت أنيحكم كمتي وترون عخم نمحقاس إنك كايدو زلنات عرضات نحجون أجر رمزانتان عخمي يبقع بمبال زدلنا مدبينا حيزنا لكم متينا زلنا كسافة أمي بتأمونا خصم عنينا نلاوكم سنة مكتتال حرك كابتي لعلمنا قدولوز جبرا حكي معرض أبوغ زانتاتات البزي بلو كيف تساميتات حائفات الزور مهلاويو إذا خان ندستان سقايم بمعرض لتسالميو كون قوني توم أبن توين كرت علم كأيرتي فلاسفاتات سبكون علبن ممهاران فقرن مسارة سيطان جاكانات عمزتي انسسامبر سبكو بحالو زي كالو عالساقيت مليوم اللو حرك كاباتهم بار إزيلومي نقربلكم ألبرت فيش زشمو تلاقي سناياتيو ألبرت فيش عبشحن شو منتميتن سبعان أب واشنطن دي سي أمريكا كابابو راندلن كولاديتو إلانني تولدو ولادو راندل نبعلت بيتو إلان بربعان سلستن عمت يعبها سلس نبرة ألبرت كولادن كله راندل درو سبعان حمشن عمت رجيتو نبرة انتقنا راندل بسنكي متقعت لبي ألبرت ود حمش عمت هتان كله بموت تفليه سلست أحواتو وندحيرو بزعبهم تورساوي زي تفلاليه نأمرو تقمات عدمة أيتوحبو من كموتي ما ولاديتو إلا دحر موت بعل بيتا نابرا أزيوس لزخبدا نتحساس للدس سنبرا ألبرت أم معبي زختامات نقعب بموسان عبز حتو نابرا معبي زختامات هايلو زجمرا ألبرت حدش بمنبارو كابتون مداقستو زختامات بزوح قفعتات كوردو جمرا كاب قلي أم قربتو هتانات كأزي تفلالية حادة هتان كفلتو زي قبع نقرات تمحرم أبشحن شو منتميتن سامانانجن ولاديتو إلا نامناي منقست سرح سلازرة خبت كابت معبي زختامات ملستو ود 10 عامت مسكونة دما مسحادة تيلغراف زبط أتحودي تعرارخة أتودي دما كفو نقرات كمهرون كريون جمرة بفلاي دما شنتنك القلن دك سبات نخبلع مهارو بز دما ألبرت أب قدام سنبتنا بهزباو عين مدرب بمخاد رح نفسهم أودات إن رأي يزاناقع كم زنبريو زقلت ألبرت بخوفو إن تزانق من إسي أخلا ودي 10 عامت مسكونة خاص زحش سرح كركبنا بكتما نيويورك كعزة أب كتما دما منزرنا توتا عامت قبل عليه سنوات جمرة كم زنا قصلو خلو دحري شمونت عامت ولاديتو قال أمتيا أمر عوتو شد شغل عدما ولده ألبرت كم لغلق إجازة خينو نبرك مرح كانت الجمرة حليف كعامت سنوات كن أحدقون بفلاي دما كابشد شعامت نتحت زعد ميوم أو دات مريتو يعمت نبرة أبشعن جعت ميتن سلستن دما بسرقن متلالن تخصيصو تأثر ألبرت فردو ودي امزوطة سرح كركب نا ويلمينغتون استبحل بوتا كعزة أبو دما حدا توماس تبحل نأمرو تقم زلو من إسي تلاليو نابتي عارف اللو زنبرو بوتا كوسرو جمرة قتيلو دما مس توماس تناغزيو موزوكنيمو مالت أب اوان وسيباو نتفت كانزا بمورادن بمقبالن ناي مدسات والفي أجريو نتوماس كساقيو جمرة زاخلو مستقبلو دما نابتغا زارغا نحرشا غزا وسيدو نخل تسامنتي الساقيو متلوق قريطو قتلو اتريسا شتا خيغبر دما ببروكسايد زبحال اسيد افسيسو بچرق شفينو $10 كفليت حديغو مستقدميت باور تسقيلو نابس درابيتو تملتا بدحرزي بعلت بيت ألبرت مسحادة جونز تبهله فلاتي ألبرت فقري سلز حزان ألبرت شد شغل حديقاتلو درجة كل أجداس النبرت نيتاس درا وسيدات تعزرت ألبرت دما حلفنت مع بايق قلعو أبزوانو تسكيمو هيوت كقاتله انتقنا ألبرت دحري مفلاي سبيتو كتر جنك أسلزس عبلو نجزا نفسك أنزان محرمتن كورد جمرة قال كابتز قبروز نبرت دما بوحدو بعسران جعته مرافق كبدو كوجئ انكلو نام قمجو عنجيتي بمتاو دما نت يقاتلو بفلاي دما ندقكم وغيرم كسقيو كغددم جمره قس بقس دما ألبرت والفيناي كانيباليزم مالت سمبلع حزو
ድሕሪ 1919 ድማ ነቲ ናይ ሰብ ምብላዕ ወልፊ ብዝተራቐቐ መልክዕ ቀጸሎ ኣልበርት እቶም ክበልዖም ዝደሊ ሰባት መጽዓዕቲ ብምክያድ ናይ ኣእምሮ ጸገም ኣካለ ስንኩላትን ጸለምቲ ኣሜሪካውያን ብምብራጽ እዩ ስርሑ ዘካይድ ዝነበረ እቲ ምስጢር ድማ እቶም ጉዳያት ምስኡ ዝጠፍኡ ዲል ዝወሃቡ ስለዘይነበሩ እዩ ውዲ 54 ምስ ኮነ ድማ ኣልበርት ብሳይኮሲስ ዝተባለ ሕማም ኣእምሮ ክሳቐ ጀመረ ሳዕቤን ናይቲ ሕማም ድማ ነቶም ህፃናት ክዕምጦምን ክበልዖምን ካብ ኣምላኽ ትእዛዝ መፂን እናበለ ስርሑ ቀጸለ ኣብ 1930 ኣልበርት ዳግማይ መርዓ እኳ እንተካይደ ኣብ ውሽጢ ሓደ ሰሙን ተፋትሐ ብድሕሪኡ ድማ ንሓንቲ ኣብ መወዓውዒ ትካል እትሰርሕ ጓል ስለዘፍቀረ ብቐጻሊ ብዕልግና ዝመልኦ ደብዳቤ ክሰደላ ጀመረ እታ ጓል ከዓ ናብ ፖሊስ ሓቢራ ኣብ ትሕቲ ቀይዲ ኣውዓለቶ ካብ ቤት ማእሰርቲ ምስ ወፀ ንሓደ ኤድዋርድ ቡድ ዝተባህለ መንእሰይ ስለዝበሃጎ ናብ ማንታ ሃን ዝተባህለ ቦታ ገዓዘ ኣብቲ ገዛ ናይቲ መንእሰይ ድማ ከም ጥሙይ ተመሲሉ ምስ ኩሎም ስድራ ተላለየ ህርኩት ሓረስታየ ብምባል ድማ ኣእመኖም እቶም ገዛ ድማ ፈተውዎ ብድሕሪ እዚ ኣልበርት ኣብቲ ገዛ ንንእሽቶ ጓሎም ግሬስ ምስ ረኣያ እቲ ኣብ ልዕሊ ኤድዋርድ ክፍጽሞ ዝሓሰበ ተግባራት ኣቋሪጡ ነቶም ስድራ ንግሬስ ናብ ጓል ሓፍቱ ድግስ ክወስዳ ክፈቕድሉ ለመኖም ንሶም ድማ ኣሚኖም ሃብዎ ድሕሪ ሞት ድማ ግሬስ ናብ ቤታ ኣይተመልሰትን ፖሊስ ድማ ነቲ ምስጢር ስለዘይፈለጦ ንቻርልስ ዝተባህለ ኣመሓዳሪ ነበር ብጥርጣረ ን108 መዓልታት ቀፈዶ ብኹሉ ዝተገብረሉ መርመራታት ድማ ናጻ ኮይኑ ስለዝተረኽበ ተፈትሐ ኣብ 1934 ግን ናብቶም ስድራ ቤት ካብ ዘይተፈልጠ ሰብ ሓንቲ ደብዳቤ መጻቶም እታ ደብዳቤ ፈለማ ብዛዕባ ካብ ፍራንሲስኮ ናብ ቻይና ዝካየድ ዝነበረ መሸጣ ስጋ ሰባት ማለት ኣብ ቻይና ጥሜት ስለዝነበረ ዝኾነ ዓይነት ስጋ ድማ ብዝሓሸ ዋጋ ይዕድግ ከም ዝነበረ ብምግላጽን ስጋ ደቂ ሰባት ምብላዕ ድማ ንቡር ከም ዝኾነ ብምሕባር ካብቲ ወደብ ናብ ኒውዮርክ ምለስን ከሎ ድማ ክልተ ቆልዑ ተማሊኡ ዓሚጹ ከም ዝበልዖም ብምዝንታው ንጓሎም ድማ ናብቲ ድግስ ዘይኮነስ ናብ ሓደ ገዛ ወሲዱ ሓኒቑ ብምቕታል ቀስ ብቐስ እናኸሸነ ን9 መዓልታት ከም ዝበልዓ ገለጸ ወሲኹ ግን ከምቶም ካልኦት ከም ዘይተዓመፀትን ብድንግላ ከም ተቐትለትን ጽሒፉ ሰደደ ፖሊስ ነታ ደብዳቤ ከጻሪዋ ኣብ ጀመረ ድማ ብዛዕባቲ ናብ ቻይና ዝለኣኽ ዝነበረ ስጋ ሰብ ንጡር ሓበሬታ ክረኽቡ ኣይከኣሉን እቲ መልእኽቲ ደብዳቤን ሰታሪቱን ግን ናይ ኣልበርት ምዃኑ ስለዘይተሳሕተ ፖሊስ ንኣልበርት ኣብ ትሕቲ ቀይዲ ከም ዝውዕል ገበሩ ኣብ ሲንግ ሲንግ ዝተባህለ እስር ቤት እዩ ኣትዩ ኣብ መርመራን ከሎ ድማ ካልኦት ቆልዑ ተመሳሳሊ ዕጫ ግሬስ ከም ዝበጽሖም ሓደ በብሓደ ኣዘንተወ ብፍላይ ድማ ኣብ ቢሊ ዝተባህለ ህፃን ሕልፍ ዝበለ ግፍዒ ከም ዝወረዶን ብኣዝዩ ኣሰቃቂ ፍጻሜ ብምቕታል ድማ ከም ሓደ ኪላ ከሻን መግቢ ንኽንድዚ ደቂቕ ብውዑይ ማይ ብምፍላሕ ኣዝቤዛታት ኣመቓቒረ በልዐዮ ክብል ኣዘንተወሎም ገበናቱ ክሳብ ዝጻረ ድማ ንኣልበርት ዝተፈላለዩ ኪላታት ስነ ኣእምሮ ሕክምናዊ መርመራታት ምስ ኣካየድሉ ብዙሕ ዓይነታት ወልፊ ከም ዝነበሮም ብሰንኪ ጉጉይ እምነትን ፍልጠቱን ድማ ተጸሊሉ ከም ዝነበረ ክርድኡ ከኣሉ ብፍላይ ድማ ምስቲ ኣብ ኦሪት ዘፍጥረት ምዕራፍ 22 ካብ ፍቕሪ 1 ክሳብ 24 ዘሎ ዛንታ ኣብርሃም ንኢሳቅ ወዱ ንመስዋዕቲ ከቕርቦም ከሎ ኣልበርት ድማ ነቶም ህፃናት ናብ ኣምላኽ መስዋዕቲ ከም ዘቕርቦም ዝነበረ ዝዝንቱ ኣልበርት ኣብ ዝተፈላለዩ ክፍለ ሃገራት እናተጓዓዘ ልዕሊ 100 ህፃናት ከም ዝዓመፀን ከም ዝበልዐን ገለጸ እንተኾነ ኣብቲ ግዜ ከም ዝናይ ሎሚ ምዕቡል ቴክኖሎጂ መጻረይ ገበና ስለዘይነበረ ኣልበርት ድማ ነቲ እኩይ ተግባራት ብዘይ ዝኾነ ኣሰራት ስለዘህጠሞ ሙሉእ ጭብጥታት ክርከብ ኣይተኻእለን ኮይኑ ግን ነቲ ሰይጣናዊ መጋብሩ ባዕሉ ስለዝተኣምኑ ካብ ዝተፈላለዩ ኣዝማዱን ቀረብቱን ብዝተኣኻኸበ ምንጭታት ንፍርዲ ቀረበ ኣብ መወዳእታ ድማ ንሓደ ዓመት ሙሉ ኣብ ትሕቲ ቀይዲ ጸኒሑ ደያኑ ድማ ብኹሉ ክፉእ ዛንታታቱ ርእሶም ስለዝሓመሙ ብዘይወታ መታእ ንኽቕተል ፈረድዎ ቅድሚ ምቕታሉ ለቦውኡ ምስ ተሓተተ ኣብዚ እንታይ ክገብር ከም ዝመጻኩ ኣይፈልጥን እዩ ዝበሎም ብ16 ጥሪ 1936 ድማ ኣብ ኤሌክትሪክ ሴድያ ኮፍ ኣቢሎም ሰዓት 11:09 ድሕሪ ቀትሪ ፍርዱ ተቐቢሉ ተቐትለ ንሱ ሓለፈ እቲ ከይዛንቱ ግን ከይተደምሰሰ ኣብ መጽሓፍትን ኢንተርኔትን ሰፊሩ ይቕጽል ኣሎ እምበኣር ከስ ዝኸበርኩም ተኸታተልትና ንሎሚ ዝበልናዮ ትሕዝቶ እዚ ሰማዕኩም ወይ ነይሩ በዚ መደብ ዓጊብኩም ክትኮኑ እናተመነና ኣብ ቀጻሊ ብኻልእን ሓድሽን ትሕዝቶ ክሳብ ንመጻኩም ጽቡቕ ንዓኹም ይኹን ብዛዕባ መደባትና ዘለኩም ርእይቶ ኾነ ነቐፌታ ክትጽሕፉልና እናተሓሳሰብና ነቶም ነዛ ቻነል ሓደስቲ ዝኾንኩም ሰባት ድማ ሳብስክራይብ ብምግባር ነታ ደወል ምልክት ብምጥዋቕ ተኻፈልቲ መደባትና ብምዃን ዝተፈላለዩ ማህርትን ኣዘናጋዕትን መደባት ክትከስቡ ብኽብሪ ንዕድመኩም እቲ ዝቕጽል መደባትና
መደባትና أبس ساعات متانك بتحكم كا سبسكرايبن شيرن مبال إجامكم يما أي ترسعنا بلنا بمكتتالكم أزيناينا نمسكن أبكت علي بخالق محارن أزناقعن تحسوسات كساب نرخب نحنا بوقرنا مسترف مدباتنا حدقكم سسنايو